مالاگیا ہے بیٹا شابا کنا غس بخپلا خوا زپا کدا کی ناسیما پ سٹال کی مارا واڑا خواخ پڑا خوا کنا اثر دن روشا کیا خا نہ مارا سی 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 سٹارٹ دے زاس دا به خوله بسی خنده را دیم سیریس لکولو تو بگره زکر دستا باید ما دقیقه لکوله جنه مدره کنه ما خنده را دیم نتوست شارت خو کوا خنده بگیم شارت راله ور بسی سامان اوچه لکه سی شد ورے گستا تھا بلا ایک دم شاٹ نہ کیا ہاں لیکن صحیح ہے رو بس دس وکا دس برا نزی اور دس کے شاتے زی دوس ازا کنا اول گر ز اول ز ما در تک گلاسز نہیں دی لیلا گلاسز نہیں لانے دی گلاسز با دس ڈائریکٹ اچے دس رو رو نا ڈائریکٹ دس بوا روانہ کی روان سٹارٹ گر ز ما درته د ګلاسز لا نه دي او شټ یار